باقی ڳالھ ایویں اڄ ہݨ سویر the time تھیندا پیا، اڄ دا ولاگ مزیدار تھیوݨ والا، تساں ساݙے نال آخر تک رہوݨے۔ ونڄ کے شمسی چڑھیسے، شمسی چڑھا کے ولا پاݨی، تہاݙے سامݨے پاݨی چلدا پیا۔ تے دی لائن ہے، لیکن حالی ایں ٹائم سویرے the time ہے نا کہ پاݨی تھوڑا جیہا گھٹ ہے، لیکن جس ٹائم زیادہ دھپ نکلسی پاݨی زیادہ مریسی۔ تے ڄلدے ہیں ولاگ دی طرف یار۔ مر ڳئے، ترے دا پاݨی مری ڳئے۔ تے ترے the line ہے، چھوٹی لائن ہے تھوڑی۔ تے پاݨی ماری تے ولا کیا رے ڈائریکٹ لئی پیا، ڳنڈھا ہا، لیکن میں یار ڳنڈھے نال پاݨی لمبا تھی، چھوڑ، چلو ڈائریکٹ لا لوں، ڈائریکٹ جلدی تھی ویسی۔ ایویں بعد ہݨ اے ٻئی کیارے دی واری ہے، اے ٻئی کیارے ہݨ پچھے وت ایویں کسیج ویسی ڈائریکٹ پاݨی اپݨے۔ جی سنگت یار، ڳالھ ایویں کہ تساں میݙے ولاگ ݙیہدے رہندے ہو، لیکن سبسکرائب نہیں کریندے پئے یار، سپورٹ کرو اپݨے بھرا کوں، اللہ دے بندے، تہاݙے واسطے میں ولاگ بݨانا ڈیلی یار، محنت کرنا، سبسکرائب بھی کرو ساݙے چینل کوں یار۔ ہاں جی دوستو یار، پاݨی شاݨی لئی ودا میں، پاݨی لا کے ولا ٹائم توں شارٹ تھی ڳیا، چھوہریں دا، چھوہریں کوں چاوݨا سکول وچ، انہاں ونڄ کے سکول وچ چاتے میں۔ ولا ہݨ آ کے اتھاں پاݨی تے لڳ کھڑے ہیں یار، اڄ دی ساری ݙیہاڑ پاݨی دے اتے ہی گزر ونڄݨے، سمجھ نہیں آندی ولاگ بݨاؤں تے بݨاؤں کیا شے دے اتے۔ ساری ݙیہاڑ کھڑے تھی پاݨی دے اتے۔ ماشاءاللہ تساں سین چیک کرو سارے گاؤں دے ہیں، بڑے ماشاءاللہ خوبصورت سین ہیں۔ دوپہر the time ہے نا، تے دھپ دی وجہ کنے کوئی اتنی چنڳے تے سین نہ ݙسدے پئے اس تہاکوں، لیکن ماشاءاللہ بڑے خوبصورت سین ہن سارے گاؤں دے۔ تساں چیک کرو، جھڑ ہی کافی سارا بݨیا کھڑے یار، جیڑھی وجہ نے پاݨی وی نہیں ٹردا، شمسی دا پاݨی ہے نا، جھڑ آ ونڄے تے ولا تہاکوں پتہ ہے پچھے شمسیاں فیل ہن بس۔ انہاں دے ذرا ݙیکھو تساں، اے پتے شتے بالکل سک ڳئے سردی دی وجہ کنے۔ ہݨ سردی the time ہے نا، اے صرف اے کاٹھیاں نکلن، پترا سارا جل ڳئے۔ تے اے جیڑھے نا ہݨ ولا پھپھوڑا نواں کڈھدے پن، ولا انشاءاللہ نکل آوسن، سرسبز تھی ویسن درخت سارے۔ سنگت ڳالھ ایویں یار، حالی وی چنڳا بھلا ݙینہہ کھڑا تھیا، لیکن جیڑھا نا ڳالھ ہے یار، اے کہ ویدر the کافی سارا مسئلہ آندے نا، موسم بڑا خراب ہے یار، جھڑ آوندے ولا شمسی وی نہیں چلدی۔ ہݨ ایں ٹائم تساں ݙیکھو یار، ویدر چیک کرو، ݙیکھ گھنو، ہݨ آپ چیک کر گھنو، ݙیکھو ویدر۔ اے حال ہے یار، شمسی کتھوں چلسی؟ اتوں کافی سارا جھڑ ہے کھڑے، بعد ڈھیر تھوڑی روشنی ہے، بھلے او بندے دا جیڑھا نا پچھاواں پیا رہوے۔ تے نہیں روشنی کینی، روشنی لڳی وی نہیں، ولا قطرہ چلاندے، وت پچھوں جھڑ آ ویندے۔ اڄ کم قطرہ ہی نہیں نکھتا، میں ساری ݙیہاڑ پابند ہی رہ ڳیوں، لیکن کم ہی نہیں نکھتا یار، جیڑھے دی میں ساری سوچ، جتنی سوچ بھی اتنی نکل سی، لیکن نہیں نکھتا۔ چلو، اللہ خیر کرے، سویرے ولا کھڑنے تھی پاݨی تے، بہتری تھیسی، ٻیا کیا۔ اے ݙیکھو ماشاءاللہ سائیں، اے سوتری بیٹھک دا سین ݙیکھو، بڑا زبردست اور آؤٹ کلاس ہے۔ اے جوان ہماچا سٹی پئے۔ کہ نا، اے ایندے کھالا شالا بݨیا کھڑے، مال شال کوں پاݨی پلاوݨ واسطے۔ اے میں سارا 125 کھڑے وچ۔ اے اپر سارے ڈرمے والا سین۔ کیا ہے یار، 125 ہلکی ہے کیا موٹر سائیکل؟ یار نہ کر۔ گھٹ ملیٹ نہ کر یار۔ ڳالھ اے ہے، اساں ہیں ولاگر دلبر۔ ولاگر ہیں، اساں بݨاوݨے ہوندن ولاگ، جیڑھا کجھ ہݨ توں الیندی، جیڑھی کوئی ڳالھ ہے، قصہ، کہانی، او توں کر، کیمرہ صرف ݙیکھسی کھڑا۔ ہاں۔ ݙے حال کیتی وجہ نال صلاح۔ وت ݙے کڈھݨ دے تیݙی ساری دری تھئی پئی ہے، توں بڑا جݨ مٹھا دے ڳئی۔ میں جانی جݨ گھنساں، میں ونڄ کے چھکے ہوساں، پرساں گچھساں کائنا۔ وݙے ہوری کݙے ڳن؟ پیسے مروڑݨ ڳئے۔ مروڑݨ ڳئے نا۔ کھرائی وݙائی۔ اپݨا تکڑائی۔ مارکا ڳالھ ایویں اے ہے وے میݙا سوتر ایندے جیڑھا کوئی پیسے شے آڑتی کھڑے پھسے کھڑے ہن۔ پیسے مارݨ ڳئے ودن، ہک طرح جوان تھوڑا جیہا موٹا تھیندے۔ چار اٹھ پیسے اندر ہن، ایں خوشی ہے، ساکوں کڑھائی کھویندا پئے۔ ایویں نا؟ ہاں، کڑھائی چنڳی طرح۔ العزیز ہے؟ چنڳی طرح۔ بیماری آ۔ العزیز ہوٹل دے کڑھائی دا پروگرام ہے۔ پیالہ ہوٹل، پیالہ ہوٹل مشہور۔ پیالہ ہوٹل پر چاہ پیوݨ واسطے، کڑھائی کھواوݨ واسطے، پنجر۔